ٿڪ تي. اري پڇڙيون ٿيون رنون منهن. مان ڪنهن کي ڪجهه ڪونه ٿو چوان. اي رنون سمجهه نه ٿيون تباهه ٿينديون. تنبو لن ٿني. جاني نانا. ڳوٺاڻن جا لنگهي ڪئي سارڻي. اسان تان جو ڪارو منهن ڪيو آ. جاني نانا ڪنداسين ملڻ. بسنتي جي سپنن جا لڏ وڏا آهن. جنهن جي ڪري مان مشهور آهيان. ٻيو ته هاڻي مان بصرن جو پاء به ڪونه ٿو لاهان. پري پري آهي رات پيار جي مان تنهنجا پير چمان. هي خدمت وارا ماڻهو آهن نه. ڪنا يهاني گندا گودر ۾ لڪيا پيا ٿي. ميسيج هر هر ڪندي سائين. ڪيڏي ڀلي ڳالهه آ. ڪال به دلبر ڪندي سائين. منهنجي حال تي رحم ڪيو. واٽس اپ سکيو آ مون سڄڻ وڊيو ڪال به ڪندي سائين. مون سان ايڏيون الله ڀلايون ڇو پيو ڪري. ميسيج هر هر ڪندي سائين. ڪال به دلبر ڪندي سائين. عورت ذات جو وڏو مقام آ. ڇا ڪجي. نه مان چوري ڪندس نه ٺڳي ڪندس نه ڪنهن جي گيدي مان ڪڍندس نه ڪوڙ هڻندس. ماڻهن جي چوڻ تي نه لڳو. ماڻهن جا ته اهو ويڙهائڻ ۽ شيطانگريون ڪم آ. ميسيج هر هر ڪندي سائين. سپورٽ توهان جي مان فل ڪيان پئي ٿو. تون ڀلا لن ٿو ٿو کائين اسان جو. ڇو جو هاڻي اهي ٻه ماڻهو ٽي جيڪي شيطانگري ڪندا صرف انهي ڪري ڪندا هيترا ماڻهو فين منهنجا آهن. واڇر ماڻهو گگ پئي ڳڻندي سنگهه پئي ڳڻندي. ڪال به دلبر ڪندي سائين. ۽ تو دعوت ڏني آ بلڪل تنهنجي دعوت تي اينداسين. هي رنون قهر ڪيو ويٺي وڃ. ڪا ڳالهه ڪانهي ڀائو عمران به ايندو مان به ايندس. واٽس اپ سکيو آ مون سڄڻ وڊيو ڪال به ڪندي سائين. ۽ اسان جو ڀاء لطف چانگ آ اهو به ايندو. ها ماڻهي کي وٺي آ. تون به اچ ماڻهي به اچي پڻهي به اچي. ميسيج هر هر ڪندي سائين. اچ منهنجو تور ڪر آڻي. ۽ ڪال به دلبر ڪندي سائين. مان جيڏي مهل به جٿي به وڪڙيس نه ان جي مان اتي ئي ڪانچ لاهيندس. ننڍا ڀاڳ تنهنجو ڀلو پتو کي ٻت ڪو کڻيو بيٺو آهي.